بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اس پہ لاکھوں درود، اس پہ لاکھوں سلام۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ میݙے پیارے بھراوو، اڄ سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے پروگرام وچ اساں آنحضرت صلی اللہ علیہ وآلہ وسلم دا پاکیزگی، طہارت، اے پہلو اڄ اساں تہاݙے کٹھے گفتگو کریسوں۔ خاکسار پروفیسر عبدالباسط تے میݙے نال تشریف رکھدن عبدالماجد خان صاحب امجد۔ میݙے بھراوو، طہارت اور پاکیزگی ہک ایجھا پہلو ہے جیڑھا ٻہوں ہی باریک، چھوٹا، بظاہر یعنی مشکل وی ہے اور آسان وی ہے۔ اللہ تعالیٰ قرآن مجید وچ فرمیندے، ان اللہ یحب التوابین و یحب المتطہرین۔ یعنی ایندا مطلب اے ہے کہ اللہ سئیں توبہ کرݨ والیاں کوں اور صاف ستھرا رہوݨ والیاں کوں پسند کریندے۔ میݙے پیارے بھراوو، جیڑھا پہلا لفظ اللہ تعالیٰ فرمیندے پئن، توابین، توبہ کرݨ والے، دراصل ایندے وچ وی ݙو قسم دیاں پاکیزگیاں، صفائی، طہارت اللہ تعالیٰ نے ہکی آیت وچ رکھ ݙتی ہے۔ جیڑھی توبہ کریندے، او اوندے دل دی، اوندے روح دی گویا صفائی ہو رہی ہوندی ہے۔ اور ݙوجھا متطہرین یعنی ظاہری صفائی وی ہے۔ اور ݙوجھی جاہ تے اللہ تعالیٰ سورہ توبہ وچ فرمیندن، اہل قبا دے سلسلے وچ انہاں دی پاکیزگی اور طہارت کوں پسند کریندے ہوئے کہ میکوں اے پاکیزگی، طہارت، او لوگ جیڑھے صاف ستھرے رہندن، پسند ہوندن۔ میݙے پیارے بھراوو، اے بظاہر تاں چھوٹی ڳالھ ہے، لیکن ݙیکھو ایندا کتنا زیادہ وݙا ساکوں پھل ملدا پئے کہ اللہ تعالیٰ دی خوشنودی، رضامندی، جیڑھا ہر مسلمان دی، بلکہ میں تاں اے آکھاں ہر انسان دی زندگی دا مقصد ہی ایہو ہے، جیڑھے اللہ تعالیٰ تاں راضی تہاݙے نال تھیندے پئن، ٻئی تہاکوں کیا چیز لوڑیندی ہے؟ ایویں حدیث شریف وچ وی آنحضرت صلی اللہ علیہ وآلہ وسلم فرمیندن کہ النظافۃ من الایمان، کہ تساں دا ایمان تہاݙا مکمل تھی نہیں سڳدا کہ جب تک تساں صفائی ستھرائی نہ رکھسو۔ یعنی صفائی ستھرائی تہاݙے ایمان دا حصہ ہے۔ بالکل۔ اور آنحضرت صلی اللہ علیہ وآلہ وسلم اے جیݙے وݙے نبی ہن، صلی اللہ۔ اور ویسے وی تساں ݙیکھو، اللہ تعالیٰ ڄاݨدے ہن انہیں کوں کہ اے ایں وزن دے برداشت کرݨ دے ہن کہ ہک وحشی قوم جیڑھے ویلے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف گھن آئن کہ انہاں دی اندرونی صفائی، جیڑھے ٻاہر دی صفائی تاں رکھدے نہیں، انہاں دی اندرونی صفائی وی تساں کرݨی ہے۔ بالکل۔ یعنی نوہیں کنے لا، پیر دے نوہیں کنے لا انہاں کوں سر دی چوٹی تک، والیں تک، نہ صرف انہاں کوں جسمانی طور تے صاف ستھرا، پاک، مطہر بݨاوݨے، بلکہ انہاں دے اندر دا وی میل کچیل دھو کے رکھ ݙیوݨے۔ یعنی کیݙا وݙا بار ہا یا ذمہ داری ہئی جیڑھی اللہ تعالیٰ نے آنحضرت صلی اللہ علیہ وآلہ وسلم دے اتے سٹی ہے۔ اور کیویں ولا آنحضرت صلی اللہ علیہ وآلہ وسلم اپݨے نمونے نال، عمل نال، سنت نال ساکوں کر کے ݙکھا کرائیں، سمجھا کرائیں، کیویں ساکوں پاکیزہ کیتے نے، اور انہاں دا نمونہ اے قیامت تک رہ ویسی۔ انشاءاللہ۔ جیویں ہک شاعر آہدے، آسماں بار امانت نتوانست کشید، قرعۂ فال بنام من دیوانہ زدن، کہ اے اوہی ٻوجھ چا سڳدے ہن، ورنہ کوئی ٻیا ایجھا نبی ایں دنیا تے نہ آئے، نہ آسی کہ جیڑھا بندے کوں ہک عام میلا کچیلا رہندا ہووے، انہاں دا طور اطوار ہی تہاکوں ݙسیساں، زندگی تساں کئی دفعہ پڑھی لکھی سݨی ودے ہو کہ جیڑھے منہ ہتھ دھووݨ تک ہی گوارا نہ کریندے، انہاں کوں وضو کرݨ دا طریقہ، انہاں کوں طہارت دا طریقے تک سمجھیندن۔ اور ہک دفعہ ہیں حوالے نال میں تہاکوں ݙسینداں کہ حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ ہن، انہاں کوں یہودی طعنہ ݙیندے ہن کہ تہاݙے نبی کیجھے ہن یار، کہ اے اتنے تک تہاکوں ݙسیندن، یعنی او انہاں کوں نیگیٹو پہلو یا منفی پہلو گھن کے ݙسیندن۔ لیکن اڳوں تہاکوں پروفیسر صاحب ݙسیسن کہ او حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ ہیں پہلو کوں وی کیویں خوبصورت انداز وچ آنحضرت صلی اللہ علیہ وآلہ وسلم دا پیش کریندے ہن نمونہ دنیا دے اڳوں۔ ہݨ میں تکلیف ݙینداں محترم پروفیسر صاحب عبدالماجد خان صاحب امجد کوں، اے ساکوں تفصیل نال ݙسیسن ایں پہلو تے۔ جزاک اللہ احسن الجزا۔ عزیزو بھراوو، تساں ہݨے سݨیے کہ اڄ اساں صفائی ستھرائی، پاکیزگی، طہارت تے ڳالھ کرݨی ہے، لیکن ساݙی ڳالھ دی تان حضرت رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تے ہی ونڄ پہنچسی، اتھائیں ٹرسی۔ کیوں؟ ساݙے واسطے نمونہ ہی اوہے۔ اللہ تعالیٰ آپ قرآن شریف وچ فرمیندے کہ تہاݙے واسطے نمونہ اساں انہاں کوں بݨا کے بھیجے، ساݙے واسطے ماڈل اوہے ہن۔ ہیں واسطے ہر ڳالھ دو اساں انہاں دو ݙیکھݨے۔ ہݨے تساں بظاہر ہک عجیب جھیں ڳالھ سݨی اے جو یہودی طعنہ پیا ݙیندے حضرت سلمان فارسی کوں، یار تہاݙا کیجھا نبی ہے صلی اللہ علیہ وسلم، جو استنجے دے متعلق ہی تہاکوں ݙسیندا ٻیٹھے۔ انہیں دا کیا مثبت جواب ہا؟ انہیں آکھیے، اے ڳالھیں ساکوں نہ ݙسن، اساکوں کیویں پتہ لڳے کہ صفائی کیا ہے، پاکیزگی کیا ہے، ستھرائی کیا ہے؟ ایہو تاں مثبت پہلو ہے کہ انہیں زندگی دا کوئی ادنیٰ ترین گوشہ وی نہیں چھوڑیا، جیڑھا ساݙی بھلائی تے ساݙی بہتری دو ویندا ہووے۔ اتنا پیارا جواب سݨ کے او لاجواب تھی ڳئے۔ عجیب اعتراض تھیندا پیا کہ تہاکوں صفائی دے متعلق ݙسیندے، او نہ ݙسیسی تے کون ݙسیسی؟ جب نمونہ اوہے ہن، سارا کجھ۔ میں جیویں ہݨے پروفیسر صاحب ݙسیندے پئے ہن کہ او میلے کچیلے صفائی دا تے حساب ہی نہ کریندے ہن۔ اتنا واقعات تک آندن کہ رنڈ ٹردے ودے رہندے ہن کپڑیاں اتے۔ رنڈ تہاکوں ساریاں کوں پتہ ہے، جوآں، رنڈ، اے ناپاکی کنوں پیدا تھیندن۔ دھاوݨ نہ ہووے، صفائی نہ ہووے، ستھرائی نہ ہووے۔ آپ نے ایہے چیزاں تاں ݙسیاں جیندی وجہ کنے او بہترین بݨ کھڑے۔ مردار کھاوݨ کول ہی نہ چکدے ہن۔ اچھا۔ پرواہ نہ کریندے ہن۔ ایران دے دربار وچ ڳئے ٻیٹھن۔ اچھا۔ صحابہ۔ صحابہ۔ اوکوں ٻیٹھے آہدن، اساں سفارت ٹور کے آئے ٻیٹھے ہیں۔ اچھا۔ یا اسلام قبول کرو۔ ٹھیک۔ یا پچھے مسلمانوں کوں وی حقوق ݙیو جیڑھے ݙیوݨن۔ او بادشاہ کوں غصہ لڳ ویندے۔ اچھا۔ او آہدے، تساں اوہے نہیں وے جیڑھے ڳوہیں کھاندے ہاوے۔ اچھا۔ ڳوہ تے ڳوہیراں کھاندے ہاوے، ڳوہ کھاندے ہاوے، ڳوہیں کھاندے ہاوے۔ جیڑھے وݙے سفیر ہن، او آہدن، ہاں، بالکل ٹھیک آہدا ٻیٹھیں بادشاہ، اساں اوہے ہیں۔ اوہے ہیں۔ پر ݙوجھی ڳالھ کوں لکیندا پئیں۔ ہاں۔ ساݙے وچ اے جیڑھا ساݙا رسول آیا شان آلا، پھوئیں تاں ساکوں آن کے ݙسے کہ کیا معیار ہوݨے چاہیدے۔ ہاں، صحیح۔ کیا حلال ہے، کیا حرام ہے، کیا صحیح ہے، کیا غلط ہے۔ بالکل۔ اساں ہیں اوہے۔ اوہے، اوہے، اوہے ہیں۔ لیکن ہݨ الحمدللہ او بالکل نسے۔ نسے۔ اساں بدلے ٻیٹھے ہیں۔ بالکل۔ تاں انہیں دے وچ اے جیڑھا سارا اعتماد پیدا تھی ڳیا ہا کہ اوہے جنہیں دے کپڑیاں تے رنڈ ٹردے ودے رہندے ہن، جیڑھے ڳوہیں کھاندے ہن، بالکل۔ جنہیں کوں اپݨے منہ ہتھ دھووݨ دا وی خیال کائنا ہوندا۔ مہینے مہینے تے دھاندے نا۔ کہ جیڑھا سارا انہیں دے وچ تبدیلی دا عمل پیدا تھیا کھڑے بالکل۔ کہ حضرت رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جتھاں پنج نمازاں فرض کیتن، ہاں۔ اتھاں ہی پنج دفعہ وضو کرݨ فرض کیتے۔ ہاں۔ اور وضو کرݨ واسطے باقاعدہ طریقے ݙسین۔ ہݨ مخالف تاں آکھسی، ݙیکھو سئیں وضو کرݨ دا ہݨ طریقہ پیا ݙسیندے۔ ہاں، ݙسیندے۔ اوہے نہ ݙسیسن تاں کون ݙسیسن؟ کون ݙسیسن؟ آپ بڑی سوہݨی مثال ݙیندے ہوئے فرمیندن کہ بھراوو، دوستو، ہک نہر واہندی پئی ہووے گھر دے اڳوں۔ ٹھیک۔ ہک بندہ پنج دفعہ اوندے وچ ٹٻا لاوے۔ ہاں۔ میکوں ݙساؤ، کیا اوندے جسم تے کوئی میل کچیل رہسی؟ رہ ویسی؟ اچھا، اے انہیں آکھیا بالکل نہ رہسی۔ ہک طرف تاں جسمانی صفائی ستھرائی۔ جی، جی۔ ݙوجھا جیڑھا پنج دفعہ اللہ تعالیٰ دے دربار وچ سبحان اللہ۔ نیک دل تے پاک دل تے صاف دل کر کے ڳیا کھڑے۔ آہا ہا۔ گڑگڑا کریں آہدا پئے، اللہ سئیاں میکوں صاف کر۔ وضو جیلے کیتے سو ایہا دعا کیتی ہے سبحان کہ اللہ سئیاں میکوں صاف کریں۔ بالکل۔ اوندے وچ کوئی رہ ڳیا ہوسی، چاہے بیرونی گند نہ بیرونی آلائش راہسی، نہ انشاءاللہ اندرونی راہسی۔ جیڑھے ویلے او سجدے تے ویندے، نماز تے ویندے، او پاک دل بݨ کے نکلدے۔ حضرت رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم مسجد دا ارد گرد نہایت صاف ستھرا رکھݨ دی تاکید فرمائی۔ تاکید فرمائی نے۔ کل مسجداں جتنا ہن تساں جتنا ہن، انہاں کوں پاک صاف رکھݨا ہے، اللہ دا گھر ہے۔ کیوں جو تساں اگر اتھاں میلے کچیلے ونڄ کھڑسو تاں تہاݙے دل دی صفائی کیویں تھیسی؟ بالکل۔ باطنی صفائی تہاݙی کیویں تھیسی؟ جسم دی صفائی دا لازمی نتیجہ اے نکلدے، رسول پاک فرمیندن کہ تہاݙا دل وی صاف دل وی صاف تھیسی۔ دل وی پاک تھیندے۔ میں تہاکوں ایں بارے چ اے وی ݙساواں کہ ݙاڈھی سوہݨی مثال اللہ تعالیٰ نے قرآن شریف سورۃ نور اچ ݙتی ہے۔ اچھا۔ ایندا ترجمہ حضرت مسیح موعود علیہ السلام نے خود ساکوں کر کے ݙکھائے۔ اچھا۔ اور او بڑا پیارا ترجمہ ہے۔ آپ سݨسو تاں ساکوں اوندے متعلق صحیح سمجھ آسی کہ کیا میسج، کیا پیغام ݙتا ڳئے ساکوں۔ فرمیندن، نہایت پاک تے مقدس دل ہے، جیڑھا آنحضرت صلی اللہ علیہ وسلم دا دل ہے۔ ٹھیک۔ جیڑھا اپݨی اصل فطرت دے وچ شیشہ سفید ہے، صحیح۔ صافی ہے، ہر طرح دی میل کچیل کولوں پاک تے صاف ہے۔ ٹھیک۔ میل کچیل کولوں پاک صاف ہے۔ جیڑھے اللہ دے سوا دے تعلقات ہن، انہیں کول بالکل پاک ہے۔ اچھا۔ انہیں دی اصلی توجہ ساری اللہ سائیں دو۔ اللہ سائیں دے۔ پاک صاف دل ہی اللہ سائیں دو ونڄ سڳدے۔ صحیح۔ ہیں واسطے او دل پاک صاف ہے۔ پھر فرمیندن، شیشہ اوندے تے ایجھاں صاف ہے جو گویا انہیں ستاریں وچوں ہک عظیم النور ستارہ ہے۔ سب کولوں زیادہ چمکدار شیشہ، اوں دل دے ݙیوے دا شیشہ۔ ہاں، شیشہ۔ جیڑھا اسمان تے پئی ٻہوں آب و تاب نال، چمک دمک نال چمکدا ہویا نکلدے او تارا۔ اساں اوکوں کوکب دری آہدے ہیں، چمکدا تارا آہدے ہیں۔ یعنی حضرت خاتم الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دا دل ایجھاں صاف ہے، جتھاں دل ایجھاں صاف ونڄ تھئے، اتھاں آپ دا ٻاہر کیویں صاف تھیا ہوسی؟ بالکل۔ کہ کوکب دری کی طرح، چمکدے تارے دی طرح، نہایت منور ہے، نہایت درخشندہ ہے، جیندی اندرونی روشنی اوندے بیرونی قالب تے وہندی ہوئی نظردی کھڑی ہے۔ صحیح۔ اندر دی روشنی دل دی آپ دے ٻاہروں والے جسم دے اتے ظاہر تھیندی کھڑی ہے۔ جھلک نظر آندی۔ سبحان اللہ۔ گویا کہ آپ دا باطن وی پاک صاف، مصفا، اور آپ دا ٻاہر وی پاک صاف، مصفا۔ او روشنی دا پتہ ایویں لڳدے جو وہندی کھڑی ہے۔ وہندی کھڑی ہے۔ ٻی جا دے اتے وضو نماز دی خشوع خضوع واسطے فرمیندن ٻہوں ضروری ہے۔ تساں کوئی معمولی کم کرݨ نہیں ویندے پئے۔ اللہ سائیں نال ڳالھ ہی کرݨ ویندے پیو۔ اللہ سائیں کون؟ جیڑھا پاکیزگی کوں پسند کریندے، خود پاک ہے۔ خود پاک ہے۔ پاکیزگی کوں پسند کریندے، خود پاک ہے۔ تساں ہوں نال ڳالھیں کرݨ ویندے پئے ہو۔ لہذا لازمی ہوسی جو تساں اپݨی پوری تیاری کر کے ویسو جو میں اوندے اڳوں ونڄ کے ڳالھ کر سڳاں۔ اور اوں عمل دا ناں جیڑھا اساں کر کے ویندے پئے ہوسوں وضو ہے۔ وضو ہے۔ ٹھیک ہے نہیں؟ بالکل۔ اساں وضو دے وچ اپݨی ظاہری میل کچیل کثافت کوں لہا کرائیں تے اللہ دے حضور حاضر تھیسوں۔ ایویں پہلے تساکوں ݙس چکن حضرت سلمان فارسی والا او واقعہ جو یہودی طعنہ پیا ݙیندے۔ ݙاڈھا نبی ہے تہاݙا۔ تہاکوں اے وی ݙسیندا کھڑے کہ استنجا ایں کرݨے۔ انہیں دا جواب وی ݙاڈھا کرارا ہے، پیارا ہے، مٹھا ہے۔ جو او نہ ݙسیسن تے کون ݙسیسی؟ کون ݙسیسی ساکوں؟ نکا ٻال ہوندے۔ اوکوں کیڑھا پتہ ہوندے میں پاکیزگی کیویں رکھݨی ہے، صفائی ستھرائی کیویں رکھݨی ہے، اپݨا ستر کیویں کڄݨے۔ وݙا نہ ݙسیسی جب تک، ماء نہ ݙسیسی۔ ہاں، اوکوں تاں اوندا ابا ݙسیسی، اماں ݙسیسی، وݙے ݙسیسن۔ ایویں ہک پوری قوم ڳئی کھڑی ہے، جیکوں کہیں شے دا پتہ کہیں شے دا پتہ کائنی۔ بدو ہن سئیں۔ اوکوں کوئی ݙسݨ والا ہوسی تاں قوم اوندے تے عمل کریسی۔ بالکل۔ اوں اعتراض کوں، اوندے مٹھے جواب کوں سݨ کرائیں او یہودی چپ تھی ٻیٹھا۔ یار تساں ݙاڈھے ہو۔ ٻیا ایویں حضور صفائی دے واسطے پاݨی وی زیادہ مقدار وچ پسند کریندے ہن۔ صفائی واسطے۔ صفائی واسطے۔ صحیح ہے۔ اوویں تاں ݙیکھو تہاکوں پتہ ہے کم کم ہا اتھاں پاݨی۔ مکہ دے وچ پاݨی دی کمی ہئی۔ نمبر 2، آپ دی اے عادت مبارک ہے کہ کہیں شے کوں وٹیجݨ، وہݨ تاں ضائع کرݨ تاں ݙیوݨا ہی نہیں۔ ݙیوݨا ہی نہیں۔ پاݨی وی ہوں مد اچ آندے۔ ہاں، اوندے باوجود یعنی زیادہ لاوݨ پاݨی نا، مطلب کتنی ضروری ہے۔ میکوں حضرت خلیفہ رابع رحمہ اللہ تعالیٰ دا ہک نہایت پیارا واقعہ یاد پیا آندے۔ آپ فرمیندن، اچھا۔ لوکو، اتھاں آ کے تساں پاݨی زیادہ وٹیندے ہو۔ ہر شے وچ توازن ہووݨا چاہیدے۔ تساں پاݨی کوں وی تھوڑا استعمال کرو، ایندا ہی تہاݙے تے حق ہے۔ حق ہے۔ چنانچہ آپ نے باقاعدہ انہیں کوں ݙسا کرائیں ایہا کیتے کہ پاݨی دے بارے اوکوں ویٹݨا بالکل نہیں۔ نہیں۔ نمبر 2، آپ فرمیندن کہ ٻال روٹی کھاندن، ٹکڑے بچا سٹیندن۔ اے پاکیزگی، صفائی ستھرائی دے بالکل خلاف۔ خلاف ہے، برعکس ہے۔ میݙے اپݨے ٻال ہن، حضور فرمیندن، ٹکڑے رکھیندن، میں آپ کھانا اوکوں۔ صحیح۔ ݙیکھو، او حضرت سلمان فارسی والی ڳالھ ݙیکھو، جو نکیاں نکیاں ڳالھیں تہاکوں ݙسیندا کھڑے تہاݙا رسول۔ بالکل۔ ساکوں ساݙا خلیفہ ہنائیں دی اتباع دے وچ ولا بالکل اوہے چیزاں ݙسیندے پئے۔ سالن کھاندے ہو، بھاڄی کھاندے ہو، بالکل۔ او ٻہوں ساری بچا کے سٹ گھتدے ہو۔ آپ فرمیندن بالکل نہیں۔ صفائی اے پاکیزگی، صفائی ستھرائی دے بالکل برعکس ہے۔ ہووݨا تاں اے چاہیدے کہ تساں اوکوں نہایت صفائی نال صاف کر کے رکھو۔ صحیح۔ اوندے بعد آپ ونڄ کے اوکوں صاف کر ݙیو۔ اے نہیں وے کر سڳدے تاں کم از کم اتھائیں تاں اوندی صفائی ستھرائی ہووے۔ بالکل۔ حضرت عائشہ رضی اللہ رضی اللہ تعالیٰ عنہا فرمیندن، حضور ہر کم سڄے ہتھ نال کریندے ہن۔ ٹھیک۔ تے صفائی واسطے ہمیشہ کھٻا ہتھ استعمال کریندے ہن۔ ہݨ ݙیکھو، کوئی آکھݨ والا آکھسی، اے ہݨ کوئی ݙسݨ دی ڳالھ ہے۔ ہاں۔ حضرت عائشہ، اے وی ہتھ ہے، اے وی ہتھ ہے۔ ہاں، حضرت عائشہ نہایت خوبی صفائی نال اپݨی ساری امت کوں، جیڑھی رسول پاک دی ہے، جیڑھی انہیں دے اڳوں موجود ہے اور جیڑھی بعد وچ آوݨ والی ہے، ݙسیندے پئن کہ پیارے رسول دا نمونہ، پیارے رسول دا عمل، پاکیزگی، صفائی ستھرائی دے استعمال دا اے ہا جو کھاوݨ پیوݨ واسطے سڄا ہتھ اور صفائی ستھرائی واسطے کھٻا ہتھ استعمال میں آکھیا جی، اے کیویں نہ ہویا؟ خود حیات قدسی ہے، تساں حیات قدسی ݙسیسو کہ کیا ہوندی ہے، جیڑھی او اے حدیث قدسی، ہاں، حدیث قدسی، جیندے وچ خود رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کوں اللہ تعالیٰ، اللہ تعالیٰ مضمون سمجھیندے، بالکل صحیح۔ او فرمیندن، لولاک لما خلقت الافلاک، کہ اے زمین آسمان بݨدے وی نہ۔ بݨے نہ ہا۔ اے بݨے وی اس ڳالھ کن کہ رسول پاک صلی اللہ علیہ وآلہ ایں دنیا تے نہ آوݨے ہوون ہا۔ اور میں ݙسینا تہاکوں ہک فارسی شاعری دا خوبصورت نقشہ چھک کے ݙسینے کہ ہر دو عالم قیمت خود گفتائی، نرخ بالا کن کہ ارزانی ہنوز۔ سبحان اللہ۔ اور ہے وی حقیقت، میݙے بھراوو، کہ اے ݙو جہان اگر اللہ تعالیٰ نے آنحضرت صلی اللہ علیہ وآلہ وسلم دی خاطر بݨائے، پیدا کیتے ہن، پیدا کیتے ہن، تاں اڄاں وی اے گھٹ ہن۔ تساں اے، میں جیویں پہلے عرض کر چکا کہ ایجھا نبی تساں کوئی مثال تہاکوں لبھسی وی کائنی۔ اللہ تعالیٰ دا بہت بڑا انعام، انعام جیڑھا ساݙی کہ جیڑھا تہاݙے اندر کیا، ٻاہر کیا، کپڑے کیا، صفائی ستھرائی، سب شے تہاکوں اے الف کنے لا یے تک پڑھاوے۔ میں اڳوں تہاکوں ݙسیندا پیا ہمی، بھراویں کوں ݙساں کہ حضور ایں صفائی ستھرائی دا ایں حد تک خیال رکھیندے ہن جو اچھی خوشبو لیندے ہن۔ اچھا۔ نمبر 2، نہ صرف آپ احتیاط کریندے ہن بلکہ ساکوں تہاکوں ݙسیندے ہن کہ مسجد وچ ونڄݨ کنوں پہلے تساں وصل نہیں کھاوݨا، تھوم نہیں کھاوݨا۔ کیوں بھئی؟ بھئی کیوں نہیں کھاوݨا؟ ہاں، ݙسیسو۔ ایندے وچ بو پیدا تھیندی۔ بو پیدا تھیندی ہے۔ تساݙے نال ٻیا کھڑا ہوسی تھیا۔ تہاݙی اے منہ دی بو جیڑھی وصل دی ہے یا تھوم دی ہے، اوکوں پسند نہ آسی، ناگوار تھیسی۔ ناگوار گزرسی۔ اوندی عبادت صحیح معنی چ نہ تھیسی۔ او تاں ایں خرخشے چ کھڑا رہ ویسی جو میں کوئی بہت تنگ کیتی۔ ہاں، تساں تاں ہر جمعے، بلکہ اے حکم ہے کہ کم از کم خوشبو لا کر۔ سبحان اللہ، صفائی ستھرائی، دھاوݨ دھووݨ، اپݨی حجامت، وال، ہر چیز، ناخن کٹ کے، نہایت صاف ستھرا تھی کے، اپݨا برش کر کے، مسواک کر کے تساں مسجد ونڄو، تاں جو تہاݙے کٹھے کھڑݨ والا نمازی تساں کنے خوشی محسوس کرے، نہ کہ کراہت محسوس کرے جو میں وݙی غلطی کیتی ہے۔ جتنی نماز دا دیر تھیندی رہ ونڄے، او ہی غم وچ کڑھدا رہے جو میں اتھاں کھڑا کیوں ہاں۔ ایں خوشبو دے حوالے نال میں عرض کراں سئیں، رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ویسے تاں خود اپݨی خوشبو اتنی ہئی، سبحان اللہ، کہ او کہیں ڳلی کنے وی گزریندا، لوگاں کوں پتہ لڳ ویندا ہا کہ رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ایں ڳلی کنے گزر ڳئے۔ صحیح۔ اور خوشبو او تہاکوں پتہ ہے، ٻہوں اچھی کنے اچھی آنحضرت صلی اللہ علیہ وسلم پسند فرمیندے ہن کہ او استعمال کرو۔ سبحان اللہ۔ اور جیویں میں ݙسیندا پیاں کہ انہاں دے پسینے مبارک وچ وی اتنی خوشبو ہئی کہ ہک دفعہ رات بسر ونڄ کیتی نے حضرت انس بن مالک دے ماسی دے گھر۔ ماسی دے گھر۔ صحیح، حضرت بالکل صحیح۔ اتھاں جیڑھے ویلے ڳئے ہن، پسینہ آئے، تاں او رات ستے پئے ہن۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم آرام فرمیندے پئے ہن۔ ہاں، گرمی دے ݙیہاڑے ہوسن۔ پسینہ آئے انہاں کوں، ام سلیم، سلیم، ہاں۔ رضی اللہ تعالیٰ عنہا، ٹھیک ہے۔ شیشی ڳولیندے ودن، بوتل ڳولیندے ودن۔ سبحان اللہ۔ اور بوتل ڳول کے جتھے جتھے پسینہ ٹپکدا پئے، جسم کنے ڈھاندا پئے، او کٹھے کریندے پئے۔ سبحان اللہ۔ آنحضور صلی اللہ علیہ وآلہ وسلم دی جاڳ تھی ویندی ہے، پچھدن اکھ کھل ویندی ہے کہ اے کیا کریندے پئے ہو؟ ہاں۔ او عرض کریندن، حضور، میں تہاݙا جیڑھا ہے پسینہ جمع کریندی پئی، پگھر کٹھا کریندی پئی ہاں، پاݨی، ہاں۔ تاکہ کہیں خوشبو وچ ملیساں، او خوشبو زیادہ بہتر بݨ ویسی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم۔ ساݙیاں بھیݨیں، میری، ساݙی گھر والی، اے وی سارے اپݨے معاشرے دا ساݙا حصہ ہے۔ صحیح۔ آپ نے انہیں کوں وی ہدایات ݙتیاں ہوئن کہ تساں وی اپݨی صفائی ستھرائی دی خاص خیال رکھݨے، تلقین کرݨی ہے، بلکہ ٻنہیں کوں وی، آپ کوں وی۔ اوندے علاوہ اپݨے نوہیں دی میل کہیں دی ݙیکھ کرائیں حضور کوں ٻہوں سارے وسوسے پیدا تھیندے۔ اچھا۔ وجہ اے ہئی کہ ایہا میل جیڑھی ہے، ہیندے وچ زہر جمع تھی سڳدے، ایہا اوندے کھاݨے وچ رل سڳدی ہے۔ ایں چنڳے بھلے صحت مند بندے دی صحت تباہ تھی سڳدی ہے۔ اے اندازہ بیمار تھی سڳدے۔ کہ اندازہ لاؤ، اڄ دے ڈاکٹر یا اڄ دی سائنس تہاکوں اے ݙسیندی پئی ہے کہ معدے دے ذریعے اے گراں تساں ٹکر دا پیندے ہو، اے ہتھے نال۔ بالکل، بالکل۔ معدے وچ ونڄ کے تہاݙا گند ویندے، اور پہلے پہلے تساں انہاں ناخنے دی صفائی کرو۔ ناخنے دی صفائی کوں صاف ستھرا رکھو۔ ہݨ ذرا تساں ولا ݙیکھو اوں یہودی دی ڳالھ کوں۔ ہاں۔ جو او پیا آہدے جو تہاکوں استنجے دے طریقے ایہو ݙسیندا کھڑے۔ ہݨ تساں خدا دا بندہ، اوں کنے تاں ودھ کے ٻیاں چیزاں ہن۔ بالکل۔ اور اے ساکوں نہ ݙسے نا تاں ساکوں کیویں پتہ لڳے؟ بالکل۔ صحیح ہے کوئی نہ؟ خوبصورت مثال۔ 1400 سال بعد تساں فرمیندے پئے ہو جو اڄ دے ڈاکٹری تحقیق ایہا ہے کہ نہوں دی میل تساں انتہائی صاف رکھݨی ہے۔ بالکل۔ جے ڳئی پئی معدے وچ، معدہ چٹ ہے۔ اے زہر پھیل ویسی اور انسان دی موت واقع تھی سڳدی ہے۔ اور ایویں مسواک دے بارے آنحضرت صلی اللہ علیہ وآلہ وسلم فرمیندے ہن کہ اے ݙندیں کوں صاف کرݨ دا آلہ ہی وے اور اللہ تعالیٰ دی رضامندی حاصل کرݨ دا ہک طریقہ ہی وے۔ بہت اچھے۔ ہݨ ہک تیر نال ݙو شکار۔ صحیح۔ ہݨ تساں اڄ دے ڈاکٹر سائنٹسٹ تہاکوں ایہو کجھ آکھسن کہ صبح شام تساں اے مسواک ماریا کرو۔ بالکل ٹھیک۔ اور آنحضرت صلی اللہ علیہ وآلہ وسلم دی تاں سنت ایہا ہئی۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا ݙسیندن کہ جوں ہی گھر کنے ٻاہر تشریف گھن ونڄیندا، مسواک مار کے ونڄیندا۔ ول گھر تشریف گھن آویندا، ول مسواک ماریندا۔ ایں توں ٻیا اڄاں اڳوں میں تہاکوں ݙساں۔ اچھا۔ حضرت عائشہ ہی ذکر کریندن رضی اللہ تعالیٰ عنہا۔ حضرت رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اپݨی آخری بیماری اچ تکلیف نال ہن۔ ٹھیک۔ گھر ستے پئن۔ میں ٻیٹھی ہاں تھئی۔ ٹھیک۔ میݙا بھرا عبدالرحمن آ ویندے۔ حضرت عائشہ پئے ݙسیندن۔ جی، یعنی سالے ہن آنحضرت صلی اللہ علیہ وآلہ وسلم دے۔ ٹھیک ہے۔ حضرت عائشہ دا بھرا، حضور دا سالا عبدالرحمن آ ویندے۔ ٹھیک ہے۔ او مسواک کریندا ودا ہوندے۔ اچھا۔ آپ ایجھے خوش تھیندن تے اوندو مسلسل ݙیہدے پئن۔ اچھا۔ حضرت عائشہ فرمیندن جو آپ دے ایں طرح نال ݙیکھݨ کوں میں فوراً سمجھ ڳئی ہاں کہ آپ وی ݙندے دا مسواک منگدے پئن۔ صحیح۔ میں ہوں ویلے اٹھیاں، عبدالرحمن کولوں ہک ٻیا مسواک منگیم۔ ٹھیک۔ ہوں کوں اپݨے ݙندے نال چٻا کے میں نرم کر کے ݙتے۔ کولا کر ݙتے۔ کولا کر ݙتے میں۔ او میں پیش کیتے۔ اچھا۔ ایجھے خوش تھئن تے طمانیت نال گھدے نے، جیویں انہیں کوں ٻہوں وݙی نعمت مل ڳئی ہووے۔ یعنی ݙیکھو، بیماری دی تکلیف دی حالت ہے۔ ہاں، بیماری دی حالت ہے۔ آپ ول وی اپݨے ݙندیں دی صفائی جیویں ساکوں ݙسیندیاں ہن، اوندے تے عمل کرݨ نہیں بھلیے۔ نہ تاں ایجھے موقع دے اتے تاں میݙا سئیاں مریض دھاوݨ کولو، ݙندیں دی صفائی کولو، ہر شے کولو بیزار ہوندے۔ اوکوں آکھن وی سہی جو اساں کجھ کریندے تاں او رووݨ پئے ویندے، ناراض تھیوݨ پئے ویندے کہ میں نہیں کریندا ایں۔ اچھا، اے سبق ہا ساݙے واسطے۔ صحیح۔ کہ اساں ایویں بݨنے ہیں۔ اور ہی جیویں تساں ݙسیندے پئے مسواک دے بارے، تو خود حضرت صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد ہے کہ اگر میری قوم تے اے بار نہ ہووے ہا، تو میں تاں اے ہر دفعہ نماز تے اے لازمی قرار ݙیواں۔ پنج وقتہ مسواک وی میں فرض کر ݙیواں ہا۔ بالکل۔ اگر اے میری قوم تے بھاری نہ بھاری نہ ہووے، یعنی اوندا وی خیال ہے، صفائی دا وی خیال ہے۔ سبحان اللہ، کہ گویا جیویں وضو پنج وقت فرض ہے، میرا دل تاں ایویں منگدا ہا جو میں مسواک وی پنج وقت فرض کر ݙیواں۔ تاں میرے بھراوو، مطلب آکھݨ دا حضور دا اے ہا کہ ساکوں سمجھا کے ویندے پئن، ساکوں ݙسیندے پئن کہ تساں اپݨے ڄاوݨ والیں کوں، اپݨے بھراویں کوں، اپݨے چھوٹیں کوں اے نصیحت کریندے ونڄو کہ تساں وی ایہا صفائی، ایہا ستھرائی، ایہو مسواک، ایہو خوشبو لیندے ونڄو، استعمال کریندے ونڄو۔ ایویں مسجد ونڄݨ ویلے، کہیں مجلس تے پہنچݨ ویلے، نہ تاں تساں تھوم کھاوݨے، نہ تساں وصل کھاوݨے، نہ تساں کئی ٻی بو والی شے کھاوݨی ہے۔ میں تہاکوں ذرا تھوڑا جیہاں ایں زمانے تے گھن آواں۔ حضرت مسیح موعود علیہ الصلوٰۃ والسلام، جیڑھے حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم دے سچے عاشق، کٹھے عاشق، آپ نے اپݨے ہک زبردست مضمون دے وچ ہی حلال حرام دی ساکوں پوری تمیز ݙسی ہے۔ نال اوندے ݙسے نے کہ اے اسلام نے، رسول پاک نے، اللہ تعالیٰ نے اے کیوں حرام کیتے نے، کیوں حلال کیتے نے، ایندی پوری تفصیل بیان کیتی نے۔ او اڄ کل کتاب چھپی ہوئی ہے، او مضمون اسلامی اصول کی فلاسفی اکھویندے، اوندے وچ حلال حرام دی پوری بحث ہے۔ آپ فرمیندن کہ اسلام نے جیڑھے چیزیں کوں حرام قرار ݙتے، رسول پاک انہیں دے کولوں نہ ونڄݨ دی تلقین کیتی ہے، انہیں دے پچھوں ہک وجہ ہے۔ اچھا، مثال ساکوں ݙسیسو۔ ہاں، ایویں نہیں جو آپ نے اوں ڳالھ کوں آکھیا ہووے کہ میاں بس ٹھیک ہے، ایکوں رہ ونڄو۔ ہاں، ایکوں چھوڑو، ایکوں کھاؤ۔ اگرچہ حضرت رسول پاک اے وی فرما ݙیون ہا، قرآن شریف اے فرما ݙیوے ہا کہ تساں اے کم کرݨے، اے کم نہیں کرݨا، تاں اللہ دے فضل نال مسلمان اونویں ہی کرݨ تے تیار ہن۔ بالکل۔ لیکن اللہ تعالیٰ اتھاں بس نہیں کیتی، اور اوندے رسول وی عمل کر کے ݙکھاوݨ تے بس نہیں کیتی۔ جو مارکا ہر ڳالھ دی جیڑھی منع کریندے پئے ہیں وی وجہ ہے۔ صحیح۔ تہاݙی بہتری، تہاݙی بہتری واسطے۔ آہدے ہیں، اوندی وی وجہ ہے۔ تہاݙی بہتری واسطے۔ مثال دے طور تے حضرت مسیح موعود علیہ الصلوٰۃ والسلام فرمیندن اپݨے ہوں مضمون دے وچ جو مارکا قرآن شریف وچ ہی آیا کھڑے، رسول پاک وی اپݨے عمل نال ݙسے کہ سور دا گوشت نہیں کھاوݨا۔ صحیح، خنزیر نہیں کھاوݨا۔ نہیں کھاوݨا۔ حرام ہے۔ بالکل حرام ہے۔ ٹھیک۔ ہݨ کیوں حرام ہے؟ اول تاں ایہا ڳالھ ٻہوں آئی۔ ہاں۔ وی نہیں کھاوݨا۔ نہیں کھاوݨا۔ ڳالھ ختم تھی ڳئی۔ کوئی نہ۔ مقصد اے ہا کہ اے جانور جیڑھا ہے او غیرت مند نہیں۔ صحیح۔ وجہ اے ہے کہ اگر ایجھے جانور دا گوشت مسلسل استعمال کیتا ویسی، تاں قوم وچ اوہو جہیں خصلت تے عادت پیدا تھی ویسی۔ نتیجہ اے نکلسی کہ جیڑھی ہمت، عزم، غیرت، اے جیڑھے ٻہوں وݙے اخلاق ہن، انہیں دے وچ ضائع تھیوݨ دا نقصان پیدا تھی ویسی، خدشہ پیدا تھی ویسی۔ لہذا حضرت رسول پاک تے اللہ تعالیٰ نے اے چیز آپ نے عمل کر کے ݙکھائے، آپ نے حکم ݙے کے ݙسائے کہ نہیں کرݨی۔ آپ ایویں فرمیندن کہ اگر تساں ٻہوں زیادہ گوشت استعمال کرو، سخت دل تھی ویسو۔ ٹھیک۔ سخت دل تھی ویسو۔ دل پتھر تھی ویسی۔ توازن، توازن۔ ٹھیک۔ او وی ہووے۔ ایویں تساں ݙسیندے پئے، اگر سبزی زیادہ کھاسو، بالکل گوشت دے نیڑے نہ ونڄو۔ پیدا تھی ویسی۔ ہندوستان دے وچ ہک ٻہوں وݙا طبقہ ہے جیڑھا اپݨے آپ کوں ہندو مذہب نال وابستہ اکھویندے، انہاں کوں ویجیٹیرینز آہدن۔ انہاں کوں آہدے ویجیٹیرینز۔ سبزی خور۔ او سبزی خور ہن، او ماس، گوشت، ککڑ، انڈا کشے نہیں کھاندے۔ کشے نہیں کھاندے۔ او زیادہ تر سبزی ایں ڳالھوں کھاندن جو سئیں انہیں وچ کوئی نہ کوئی ذی روح شے ونڄݨ دا ساہدار ہے، ساہ کیوں گھنو ونڄ پوسی، اساں گناہ چیسوں، لہذا سبزی کھاؤں۔ ٹھیک۔ اوندا نتیجہ حضور فرمیندن اے نکلدے کہ انہیں وچ بزدلی دی صفت پیدا تھی ویندی۔ ٹھیک، یعنی او توازن نہیں۔ توازن نہیں رہندا۔ ہک شے اڳوں مزید بڑا سوہݨا ݙسیندن۔ اچھا۔ کہ بھراوو، حلال دے وی وت ݙو قسماں ہن۔ اچھا۔ ہک قسم کوں اساں طیب آہدے ہیں، ٹھیک۔ ٻی قسم کوں اساں حلال آہدے ہیں۔ ٹھیک۔ طیب بھئی کیا شے ہے؟ ہاں۔ اے وی سمجھݨ تے سݨݨ دی ڳالھ ہیوے۔ اچھا۔ ایجھی پاک تے حلال شے جیندے کھاوݨ کوں تہاݙا دل منگے۔ دل منگے۔ اوکوں طیب آکھے۔ ٹھیک۔ جیندا تہاکوں دل نہ منگے ہووے تاں او پاک شے۔ ہاں۔ مثال دے طور تے کھیر ہے۔ ہاں۔ اساں آہدے ہیں کھیر کھاؤں۔ کھاؤں۔ لیکن ہک شوگر دا مریض ہے، ہاں۔ اوکوں مٹھا نہیں کھاوݨا۔ ہݨ اوندے واسطے اوہا طیب چیز جیڑھی ٻئے کیتے حلال ہے، ہاں۔ صحیح ہے، ہاں۔ پاکیزہ ہے، بالکل۔ اوندے کیتے او طیب نہیں رہندی۔ ہاں، صحیح ہے۔ کتنے پیارے سوہݨے طریقے نال اساکوں ہر ڳالھ دی وجہ ݙسائی نے۔ ہاں۔ اور اوندے تے عمل کرݨ دا ݙسے نے۔ ایویں میں ݙسیندا پیاں جیویں تساں فرمائے وضو دا، او ݙسائے نے کہ وضو ہک چھلکے والی کار ہے، سمجھ گھنو تساں۔ سبحان اللہ۔ مثال ݙے کے سمجھیندے پئے، جیویں چھلکا ہک پھل دے اتے ہوندے، او اندر جیڑھا گودا ہے، اوندا مغز ہے، اوندی حفاظت کریندے، اوندی صفائی، اوندی غذائیت ہیں چھلکے تے ڈیپینڈ کرے، محفوظ رکھے۔ انحصار ہوسی۔ بالکل صحیح ہے۔ ساکوں ڈاکٹر وی اڄ دے ݙسیندن کہ فلانی فلانی سبزی دا چھلکا نہ لہوائے۔ نہ لہوائے۔ جے ایندا چھلکا لہا سٹیسو، ہاں۔ چھلڑ لہا سٹیسو، بالکل۔ ایندی ساری غذائیت، ایندے وٹامن، ایندی طاقت، اے ساری ختم تھی ویسی۔ ایویں خوبصورت مثالیں نال کیویں سمجھا کے ݙسیندن۔ سبحان اللہ۔ ایویں ہی رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ہک دفعہ قبرستان وچوں، غستان وچوں گزردے پئے ہن۔ اچھا۔ ٻئے اصحابہ وی نال ہن۔ ٹھیک ہے۔ ہک قبر دی نشاندہی فرمیندن رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم، صحیح۔ کہ اے جوان جیڑھا ہے، جیڑھا جنت دا نہیں، اے جنت دا جوان نہیں۔ اچھا۔ اے دوزخ دا ہے۔ اچھا۔ پچھا ڳئے کیوں بھئی؟ ہاں۔ تاں رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ݙسائے کہ او ایہو جوان ہے جیڑھا پیشاب کریندا ہا، ہاں۔ اے چھینٹے وغیرہ موتر دے کپڑیاں دے اتے، ایݙے اوݙے خیال ہی نہ رکھدا۔ خیال نہ رکھیندا ہا۔ یعنی ہݨ ݙیکھو کتنی بڑی باریک جی ڳالھ ہے۔ صحابہ کوں ݙساوݨ مقصود ہا۔ مقصود ہا اے۔ کہ تساں احتیاط کرائے۔ احتیاط کرائے۔ اے ٻہوں ضروری ڳالھ ہے۔ ہاں۔ ولا جیڑھلے اساں ݙیہدے ہیں وت ساکوں ہک عجیب جیہاں لڳدے جو اوں یہودی دی اتنا دماغ ہی نہ ویندا ہا۔ ہاں۔ جیڑھا حضرت سلمان فارسی کوں پیا آہدے ݙاڈھا تہاݙا رسول ہے۔ صحیح۔ ݙیکھو تاں سہی ساکوں انڳل پکڑ کرائیں کیویں کیویں نال گھدی ودن، جی۔ ہک ہک چیز ساکوں ݙسیندے ودن۔ جی۔ اساں اگر ایں مضمون دے اتے بحث نہ کروں ہا، ݙیکھوں بھالوں نہ ہا، جی۔ پرکھوں نہ ہا، جی۔ تے اے جیڑھے سارے قیمتی چیزیں کنے تاں اساں بھراوو محروم ٻیٹھے رہ ونڄوں ہا۔ میں آکھیسی، او اتنے تک ساکوں ݙسیندن، جیویں اساں کتے ٻلیاں وغیرہ گھر وچ رکھی رہنے ہیں، ہاں۔ کہ کتا اگر کہیں برتن دے تھاں وچ ساݙے وچ او منہ مار ڳئے، ونڄے۔ ہݨ اوکوں کیویں صاف کروں؟ صحیح۔ ہݨ اے اتنے تک یعنی گھر دی ڳالھ وی تہاکوں باریکی نال رسول پاک صلی اللہ علیہ وسلم ݙسیندن۔ اے جیڑھا خیال ہے ساݙی صفائی ستھرائی کہ اوکوں ست دفعہ دھووو۔ ہاں۔ اوندے بعد اے صاف ہوئے، پاک ہوئے، حلال ہوئے۔ ݙیکھو۔ جزاک اللہ، کیویں ساکوں اچھے طریقے نال ݙسیندے ٻیٹھن۔ بالکل۔ کھاوݨ دے وچ صاف ہتھ استعمال کرو، حضور فرمیندن، ہاں۔ صاف ہتھ استعمال کرائے۔ اچھا۔ دھویا ہوا ہے۔ صحیح۔ کیا پتہ اوندے جراثیم لڳے ہوئے۔ جراثیم ہوئے۔ نمبر 2، ہاں۔ تساں اتھوں کھاوݨے جیڑھا تہاݙے اڳوں لاتھے۔ اڳوں لاتھے۔ اچھا، اتنے تک وی؟ اتنے تائیں ساݙی ہی رہنمائی کیتی ڳئی ہے۔ یعنی منہ دا گراں ویندا پئے ݙسیندے ویندے۔ منہ دے گراں دے متعلق ساکوں ݙسیندے ٻیٹھن۔ صحیح۔ ساکوں نال لائی ودن، ہک ہک ڳالھ دے متعلق ساکوں ݙسیندن۔ پھر فرمیندن، ہاں۔ نفاست پسند ہن۔ حضرت رسول پاک نفیس چیزیں کوں پسند کریندے ہن۔ ٹھیک۔ اوں زمانے دے معاشرے وچ وی تے بعد دے وچ امام شافعی دے فتوے دے مطابق ڳوہ کھادی جا سڳدی ہے۔ ٹھیک۔ لوک کھاندے وی ہن۔ ہاں۔ حضرت رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم سخت کراہت کریندے ہن۔ اچھا۔ ناپسند سمجھیندے ہن، باوجود ہوں معاشرے دے حصہ ہووݨ دا۔ ہاں۔ کہ میکوں کریہہ راہندی ہے۔ اچھا۔ میݙے کیتے طیب نہیں۔ صحیح۔ میں نمی کھاندا۔ ہاں۔ اڳوں سݨو۔ ہاں۔ ایہے لوک اوں ڳوہ دی کھل لہا کرائیں۔ ہاں۔ کھل لہا کرائیں۔ ٹھیک ہے۔ ہوں دے وچ ماس پاون، ہاں۔ کوئی چربی پاون۔ ہاں، اوندے چم وچ۔ اوندے چم وچ۔ ہاں۔ او کھل ہوندی ہے اوندی۔ ہاں۔ مشکیزہ بݨ ڳئے، برتن بݨ ڳئے، کوندھی بݨ ڳئی ہے۔ محفوظ تھی ویندی ہے۔ ہاں۔ اوندا منہ بند کر کے اوکوں اپݨے ڳل اچ لٹکا کے مونڈھے تے سٹ کے او ونڄن۔ جیویں اڄ تھرماس بݨیندے ہو، سمجھو۔ ٹفن بݨیندے ہو۔ ہاں، بالکل۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ حضور فرمائے، میکوں تاں اے وی پسند اے وی پسند کائنی۔ واہ۔ ایویں ہک دفعہ تساں امام بخاری دا ݙسیندے ٻیٹھے ہاوے۔ جی۔ کہ امام بخاری دا واقعہ۔ حضرت امام بخاری بہت بڑے بزرگ گزرے ہن۔ اساکوں تہاکوں ساریں کوں پتہ ہے کہ آپ نے ہک کتاب کمپائل کیتی ہے، بݨائی ہے، حدیثیں دی ہے۔ اچھا۔ جیندے متعلق مسلمانیں دی کثرت دا ایں چیز دے اتے اجماع ہے کہ اصح الکتب بعد القرآن۔ صحیح۔ کہ قرآن شریف دے بعد صحیح ترین کتاب ایہا ہے۔ ایہا ہے۔ حضرت امام بخاری دا اپݨی زندگی دا واقعہ ہے۔ اچھا۔ آپ نے بے شمار سفر کیتے نے صرف حدیثیں اکٹھے کرݨ واسطے۔ اچھا۔ ملکیں تے ڳئے۔ ٹھیک۔ ریاستیں تے ڳئے، ہاں۔ علاقے تے ڳئے۔ صحیح۔ ہک علاقے پہنچن، ہاں۔ پچھے نے، یارو، کوئی ایجھا جوان ای اتھاں ہے؟ ہاں۔ کوئی ایجھی مائی اتھاں ہے، ہاں۔ جیندے کولوں رسول پاک دی حدیث گواہی نال، سند نال موجود ہووے؟ پکی، سچی، کھری۔ پکی، سچی، میں تاں گھنساں۔ ہاں۔ انہیں ݙسیا، ساݙے کولوں تاں کائے نہیں۔ اساں سݨدے ہیں، ہاں، فلانا بندہ ہے۔ شہر دے وچ، ہاں۔ فلانا بندہ ناں دا رہندے، ٹھیک۔ اوندے کولوں یار حدیث ہے۔ ہاں، اچھا۔ آپ ݙاڈھے خوش تھی پوندن۔ آہدن، بڑی سوہݨی ڳالھ کیتی وے۔ اچھا۔ میں ہݨے وینداں۔ ہݨے وینداں۔ ہݨ ہݨے ویندا کنے مراد ہے، نہ اوں زمانے ٹرک ہے، نہ، ہاں۔ کار ہے، نہ، ٹھیک۔ ریلوے ہے، ہاں۔ نہ ہوائی جہاز ہے، کجھ کائے نہیں۔ ہاں۔ او ٹرݨا پوندا ہا۔ ہاں، اندازہ ہݨ خود لا زیادہ توں زیادہ کرائے تے اٹھ ونڄ کرو۔ یا کوئی تہاکوں لفٹ کراوے، مہربانی کرے، گھوڑے تے ٻلہا ونڄے۔ ہاں، صحیح۔ تساں نہ تاں پیدل ٹرسو ودے۔ ٹھیک۔ ہݨ او جنگل ہن، کوئی سڑکاں کائے نہیں، کجھ کائے نہیں۔ صحیح۔ او جوان ویندا پئے، ہاں۔ نالے آندے پئن، نائیں آندی پئی ہے، پہاڑ آندے پئن، پتھر، ٹھیک۔ اوں شہر ونڄ پہنچدے۔ اچھا، جتھاں او شخص موجود ہے۔ جتھاں اونکوں ݙسیا ڳئے جو اے، ہاں۔ بندہ اتھیں رہندے۔ ٹھیک، سمجھ آ ڳئی۔ مسیت اچ ونڄ پہنچے۔ ہاں۔ جمعے دا ݙینہہ ہا۔ ٹھیک۔ کوئی نمازی ہا، ہاں۔ اوں کنے پچھدا پئے، یار، فلانا بندہ۔ شہر دے وچ فلانا بندہ رہندے، ہاں، او کیڑھا ہے؟ ہاں۔ اوں آکھیا، ہاں، ہے بندہ۔ ٹھیک۔ میں ہوں کوں ملݨا ہا۔ اوں آکھیا، ہݨے ٻہہ تھی مسیت آ ویندے۔ ہاں، نماز the time ہے، ہاں، آ ویسی۔ آ ویندے۔ ٹھیک ہے۔ او فرمیندن، میں ٻہہ تھیاں۔ ہاں۔ میکوں اوں جوان اشارہ کیتے، او آ ڳئی۔ ہاں۔ جوان جو آئے، پہلے لڳا ڳئے سدھا وضو کرݨ والی جاہ تے۔ ہاں۔ اپݨا ٻہہ ڳئے وضو کرݨ۔ اے تکھے تکھے اٹھی کرائیں تے اوکوں جائزہ گھنݨ واسطے نال ول کھڑن۔ ہاں۔ جو ݙاڈھی سوہݨی ڳالھ ہے۔ صحیح۔ جو میں ݙیکھاں اے وضو کیویں کریندے۔ کیویں کریندے۔ او وضو کریندا رہ ڳئے، ݙیہدے رہ ڳئے۔ او آ ڳئے، نماز پڑھی ہے۔ ہاں۔ نماز پڑھݨ دے بعد جوان ویندا پئے، نال ٻیٹھا جئیں کنے پچھا ہانے۔ ہاں۔ او پیا آہدے، جوانا، ہاں۔ تیں پچھا ہا ایں جوان دا۔ اے آئے، نماز پڑھی ہے، سو ویندا پئے۔ ہاں۔ میکوں تیری شکل صورت کنے لڳدے جو توں ٻروچی ہیں۔ ہاں۔ کہیں ٻی جا دا ہیں۔ ہاں، کتنی سفر پندھ مار کے۔ یارا، کوئی پندھ ماری ودا ہوئے، ہاں۔ اے جوان ویندا پئے۔ ہاں، کم کیوں نہیں الایا، پچھا ڳالھا۔ یار، جوان کوں ونڄݨ ݙے۔ ٹھیک۔ میں کم نہیں تھیا میݙا، ہاں۔ میں بس کیتے ٻیٹھا۔ اوں جوان ذرا زیادہ توجہ ݙے کرائیں پچھے، میکوں تساں ݙسیسو ضرور۔ ہاں۔ راز کیا ہے، وجہ کیا ہے؟ پچھے آپ نے آکھے، آہدا پئیں تاں میں ݙسیندا۔ میں ایں جوان کوں ݙٹھے وضو کریندا ہویا۔ اینے وضو کرݨ دے ارکان پورے نہیں کیتے۔ ٹھیک۔ ایندے ڳٹے خالی رہ ڳئن۔ ہاں، کورے، کورے رہ ڳئے۔ کورے رہ ڳئن، پاݨی نال نہیں پُسے۔ کھری کوری رہ ڳئی ہے یا کہیں۔ ہاں۔ ٹھیک ہے۔ میں کہ جیڑھا جوان وضو کرݨ واسطے احتیاط نہیں کریندا پیا۔ صفائی، صفائی پوری۔ صفائی ستھرائی دی احتیاط۔ اصل ڳالھ تاں صفائی دی ݙسیندے پئے نا سئیں۔ او حدیث دی کتھاں احتیاط کیتی کھڑا ہوسی۔ ہاں، ٹھیک، ٹھیک۔ لہذا بھراوا، میں ولیا وینداں۔ اچھا۔ وت میݙا اپݨا منزل جیڑھا ہے، او ٹردی پئی ہے۔ ہاں۔ میں اڳوں ونڄ کے کہیں جاہ دے اتے پتہ کریساں۔ وت کوئی ٻی حدیث مل ویسی، اللہ دا ڄݨا مل ویسی۔ صحیح۔ تاں اساں ݙیکھوں کس قدر زبردست۔ ہاں۔ باریکی ڳالھیں دے اتے وی حضرت رسول پاک نے سمجھایا ہا کہ وضو ایں کرݨے۔ ایں کرݨے۔ تاں تہاݙا وضو مکمل تھیسی۔ بالکل۔ گویا تساں ذمہ دار بݨنے، ہاں۔ ذمہ داری دا ثبوت ݙیوݨے۔ صحیح۔ ثبوت ݙیوݨ دے بعد تہاݙا وضو مکمل ہوسی، تاں مسجد داخل تھی کے نماز ادا کریسو، اللہ سئیں دے حضور جھکسو۔ ٹھیک۔ تاں تہاݙی گریہ قبول تھیسی، زاری قبول تھیسی، عبادت قبول تھیسی۔ سرے کنے نہ تہاݙے کپڑے صحیح ہے، نہ تہاݙا وضو صحیح ہے، صحیح۔ نہ تساݙے ٻاہر دی صفائی ٹھیک ہے، منہ کنے بو ہے جتھوں کنے، او کیا کریسیں؟ ہاں، صحیح۔ اے جیڑھے سارے پیارے واقعات ساکوں نہایت قریبی نال ݙسݨ۔ صرف اور صرف اوں شخص دا، اوں بزرگ رسول دا کم ہا، جیڑھا سارے جہانیں کیتے رحمت للعالمین بݨ کے آیا۔ بجا فرمایا۔ ویسے اے وقار عمل، ہاں۔ ساری دنیا دا وقار عمل ہا۔ شاباش۔ اور قیامت تک دا وقار عمل ہا۔ ایہا وجہ ہے کہ ساری جماعت احمدیہ الحمدللہ، ہاں۔ باقاعدہ طور تے انہیں چیزاں دا خیال وی رکھیندی ہے اور مسجد دی صفائی واسطے، ہاں۔ قبرستان دی صفائی واسطے، ہر جاہ واسطے، خدام لڳے ودے ہوندن سئیں۔ وقار عمل منیندن۔ منیندن، بالکل۔ اور اے سارے امام جماعت احمدیہ، ہاں۔ حضرت خلیفۃ المسیح ثانی رضی اللہ تعالیٰ عنہ ساکوں اے ݙسایا ہا کہ اے رسول پاک دی سنت وے کم کرݨ، ایکوں لازمی کرݨے وے اور صفائی ستھرائی تے خیال رکھݨے وے۔ بالکل، اے وقار عمل ہوندا ہی۔ چا پاسے گھر دے وچ آپ خود اپݨی صفائی جھاڑو ݙے گھندے ہن۔ ہاں، بالکل۔ خود جھاڑو ݙے گھندے ہن۔ سئیں، خود، بالکل۔ اپݨے کپڑے صاف کر گھندے ہن۔ کپڑے کوں صاف کرݨ دے بعد کوئی ٹاکی لاوݨی ہووے، آپ لا گھندے ہن۔ گویا کہ صفائی ستھرائی دا خیال اپݨے نمونے نال ساکوں ݙسیندے ٻیٹھے ہن کہ اے نہیں کرݨا۔ اے نہیں کہ ہرو بھرو گھر والی آسی اوہا ٻہاری ݙیسی، نوکراݨی آسی اوہا ٻہاری ݙیسی۔ نہیں۔ آپ خود کم کریندے ہن، نتیجہ اے ہا آپ دے صحابہ وی ایویں کم کریندے ہن نال۔ بالکل۔ حضرت رسول پاک اپݨے گھر والے نال ٻہہ کے انہاں دے کٹھے کم کرواوݨ وچ نہ صرف اے کہ کوئی شرم محسوس کریندے ہن، بلکہ فخر محسوس کریندے ہن۔ بالکل۔ اور ٻنہیں کوں وی توجہ ݙیویندے ہن کہ اگر میکوں ݙیکھݨے وے، اور یقیناً میکوں ݙیکھݨے وے، تاں تہاݙا نمونہ میں ٻیٹھاں تھیا۔ میں اوہو کجھ کریندا ٻیٹھاں جیڑھا کجھ میکوں اللہ سئیں آہدا کھڑے۔ بالکل۔ آپ ہک فارسی شاعر ایں ڳالھ کوں ݙاڈھا سوہݨا آہدے، گفتۂ او گفتۂ اللہ بود، گرچہ از حلقوم عبداللہ بود۔ سبحان اللہ۔ اوندا آکھیا اللہ دا آکھیا ہی وے۔ اچھا۔ توڑے اوندے حلق چوں نکلدا پیا ہووے۔ حضرت رسول پاک، عبداللہ، اللہ دا بندہ۔ بالکل۔ اور مراد حضرت رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم۔ خدا کے پاک لوگوں کو خدا سے نصرت آتی ہے۔ سبحان اللہ۔ ولا ݙسن، کبھی نصرت نہیں ملتی در مولا سے گندوں کو۔ گندا ہوسی تاں اللہ تعالیٰ دے در تے کیویں ملسی؟ سوال ہی پیدا نہیں تھیندا۔ پاک ہوسی تاں اوکوں اللہ دی مدد تے نصرت تے تائید ملسی۔ یعنی کہ پاکیزگی ݙیکھ گھنو بھراوو، ہر ڳالھ دے وچ پہلے نمبر تے آئی کھڑی۔ پہلے نمبر تے۔ اساں اینکوں معمولی سمجھ کے ٹر پئوں تاں ساݙی غلطی ہوسی۔ صحیح۔ اے ساݙا قصور ہوسی، ساݙی غلطی ہوسی۔ عام طور تے اساں تساں ݙٹھا ہوسی، ممکن ہے اساݙے وچوں اساں کر وی گھندے ہوں۔ گھیو اچ ہتھ لائی ٻیٹھے ہیں، تیل اچ ہتھ ماری ٻیٹھے ہیں، بجائے ایندے جو اٹھی کے اوکوں دھوؤں، صاف کروں، اساں ݙاڑھی تے چا مکھیسوں۔ عام ڳالھ ہے۔ عام ڳالھ ہے۔ ایویں اساں راہ تے ویندے پئے، تھکیندے ویندے ہیں، پان سٹیندے ویندے ہیں، سگریٹ سٹیندے ویندے ہیں۔ بالکل اسلامی تعلیمات دے سخت خلاف ہے۔ تساں ہر چیز اچ توازن رکھݨے۔ صحیح۔ قطعی اے نہیں ݙیکھݨا کہ اے میں گھیو والے ہتھ ݙاڑھی کوں لائن چا تے ہݨ میݙے ٹھیک تھی ڳئے، ہتھ ہی صاف تھی ڳئے۔ بالکل۔ ہرگز نہیں۔ اسلام، حضرت رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دا منشا ایہو ہا کہ تہاکوں باخدا انسان بݨاوے۔ باخدا انسان بݨاوݨ واسطے پہلی شرط اے ہے کہ اساں صفائی، اساں ستھرائی، اوندے تے عمل کروں۔ اگر اوندے وچوں اساں ذرہ بھر چک ڳیوسے تاں اساں کائنا اڳوں تے ودھ سڳسوں۔ بالکل۔ ایویں اساں قبرستان اپݨے کوں تاں ایویں سٹ گھدے ہیں جو بندہ لنگھے، کݙاہوں کریٹیے، کݙاہوں جھاڑیے، آوݨ ونڄݨ راہ کائنی، قبراں ہن، یہ وہ نہیں۔ حضرت رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمیندن کہ اوں جا دا وی خاص خیال رکھو۔ خیال رکھو۔ اتھاں تساں آپ ونڄݨے، آخر تے گھر بݨنے تہاݙا، اوندا خیال نہ رکھیسو تے ٻیا کون رکھیسی؟ بالکل۔ اللہ دے فضل نال جماعت احمدیہ ایں ڳالھ دے اتے وی ایہا کریندی ہے۔ آپ دے جماعت احمدیہ دے جتھاں جتھاں قبرستان ہن، نہایت خوبصورت طریقے نال انہاں کوں صحیح جڑیندی ہے، بݨیندی ہے۔ ونڄݨ والے دا دل خوش تھیندے، فاتحہ پڑھے، اونکوں ونڄ کرائیں دعا کرے اوندے واسطے، اور پھر او واپس ول آوے۔ تے اے ہن اے ڳالھیں جیڑھاں۔ ہݨ ہک ٻیا واقعہ وی تہاکوں میں چھوٹا جیہاں ݙسا ݙیواں۔ اچھا سئیں۔ حضرت مسیح موعود علیہ الصلوٰۃ والسلام گردے، اوجھری تے آندراں کوئی لوک پکیندن۔ اچھا۔ اے بالکل استعمال نہ فرمیندے ہن۔ اچھا، کیوں بھئی؟ کیا وجہ؟ ہاں، ایندی وجہ واسطے ہک صحابی نے لاہور دے وچ آپ دی دعوت کیتی تے ایہو جہیں ہک ڈش آن رکھی۔ ٹھیک۔ حضرت مسیح موعود علیہ الصلوٰۃ والسلام لاہور آئے ہوئے ہن۔ آپ نے باقی چیزاں تاں تناول فرمائن، کھادے نے۔ ٹھیک۔ جیڑھے ویلے او ڄݨا برتن چاوݨ آئے، تاں عجیب نظارہ ݙٹھیس کہ اوں جیڑھی پیار نال ڈش بݨائی ہئی، او بالکل اونویں دی اونویں لاتھی ہئی۔ اچھا۔ اوں آکھے کہ حضور، میں تاں پیار نال بݨایا، شوق نال بݨایا، تھوڑا جیہا چکھو تاں سہی۔ چکھو چا۔ آپ نے فرمایا نہیں۔ آپ لڳے ڳئے۔ او صحابی قادیان ڳئے۔ اچھا۔ حضرت مولانا نور الدین کولوں ونڄ کے اے سارا ماجرا رکھیندے تے پچھدے کہ حضور، اوں ݙیہاڑے میری بݨائی ڈش نہ کھادی ہئی۔ اچھا۔ تساں میکوں ݙس سڳدے ہو، کوئی کراہت کیتی نے، کوئی تقریر آئی ہے، کوئی کیا ڳالھ ہے؟ انہیں آکھیا، ہاں، میں تیکوں ݙسینداں۔ اچھا۔ اے ٻہوں وݙا اچا نکتہ ہئی۔ اچھا۔ حضرت مسیح موعود علیہ الصلوٰۃ والسلام اوں کیلیبر دے، اوں مرتبے دے بزرگ ہن، جتھاں اللہ تعالیٰ دے انبیاء ہوندن۔ ایجھاں چیزاں، گردہ، اوجھری، آندراں، جتھوں آلائش تے گندگی گزردی ہووے جانور دی۔ جانور دی، اچھا، او چیزاں کݙاہیں نہ کھاندے ہو۔ اے نکتہ ہئی۔ او بندہ ہوں ویلے حیران تھی کے کھڑ ڳئے کہ میری کیجڑی غلطی ہئی؟ تے حضور دی کتنی وݙی گہری دید ہئی کہ آپ نے او اسلام والا درس، اسلام والا سبق اے رکھے کہ میں او چیز وی نہیں کھاندا، جیویں حضور نے نفاست پسندی اچ او چیز قبول نہ کیتی ہئی۔ بالکل ایویں آپ نے آکھیا، نہیں، اے میرے واسطے طیب نہیں، میں اے نہیں کھاندا۔ اللہ تعالیٰ نے رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کوں ہمیشہ واسطے ہک ایجھا ڈگری، ایجھی سرٹیفکیٹ، ایجھی سند ݙے ݙتی ہے۔ سبحان اللہ۔ إنك لعلى خلق عظيم۔ شاباش۔ او کیویں نہ ہووے نا، ہر چیز اچ او یکتا ہن، ہر چیز اچ او مکمل ہن۔ ہر ڳالھ ݙسݨ کولوں نہ شرماندے ہن، نہ لکیندے ہن، بالکل۔ تے بلکہ اوندے اتے پوری طرح ساکوں عمل کروا کے ݙکھیندے ہن۔ بالکل۔ صحیح ہے۔ حیف در چشم زدن صحبت یار آخر شد، روی گل سیر ندیدم و بہار آخر شد۔ میݙے پیارے بھراوو، اے تاں ٻہوں وݙا مضمون ہے، جیندے تے اساں جتنی گفتگو کروں، اساں اتنا وی تھوڑے پئے ویسوں۔ لیکن وقت دی مناسبت دے نال میں آخر دے اتے میں اپݨے پیارے محترم مہمان عبدالماجد خان صاحب امجد دا وی شکریہ ادا کرینداں۔ اور آخر تے اے دعا کریندے ہیں، اللہ سئیاں ساکوں پاک بندیں وچوں، نیک بندیں وچوں تے صاف ستھرا مطہر بݨاویں اللہ سئیاں، کیونکہ ایہا شے ہی تیکوں پسند ہے۔ اساکوں تیݙی رضا دی ہمیشہ طلب رہ ویسی۔ اللہ سئیاں ساکوں ہمیشہ ایویں بݨاویں۔ میݙے بھراوو، کٹھے آئے، انشاءاللہ ولا ملسوں۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جزاک۔